Inna din عند الله الاسلام islam beshak ada allah panis khwak din da chini mera kare mai quran huaya pehla kamze ke quran jawab ra ke As-salatu was-salamu ala ibadihi alladhina astafa amma ba'du fa'a'udhu billahi minash shaitanir rajim bismillahir rahmanir rahim inna ad-dina 'inda allahi al-islam wa qala an-nabiy sallallahu alayhi wa sallam khayrukum man ta'allama al-qur'ana wa 'allamahu Allahumma salli ala sayyidina wa maulana Muhammad wa ala ali sayyidina wa maulana Muhammad wa barik wa sallim wajib al-ihtiram arbab khas wa aam ulama-e ikram tulaba-e ikram mashayikh-e azam school college university teachers professors asatiza-e ikram fazilat muallimat sarsari ehlkar aur ansarul islam aur intihai ghayur izzatmand musalmanano chand guzarishat by road na by air tasu mahe ta ki hotel waadam againa mah ki tasu tol tawajjo waadam so waadam lagte hua hai so waadam so waadam sanga ji tasta da allah pak kalam ke zikr shu inna din inda allah al islam beshak ada allah panis khok din kamya wale islam di kamya wale islam barhal quran aur sahib e quran aur sahib e quran kam azmat kam rabat kam fazilat che quran de ha azmat aur rabat shan aur shaukat qadr aur manzilat da badi kainat ke da sahib e quran de to quran azmat wala sahib e quran azmat wala to quran rafat wala da sahib e quran rafat wala quran shan wala sahib e quran shan wala quran shan wala de mayastam ubura sastam ubura kitam ubura shakantam ubura samantam ubura quran sarji pa kubra kom shakal ke bacha nisbat paida shi aga shan wala shan shan wala quran shan wala da quran taaro quran pa andaz ke quran na ta ho saka ma quran na ta ho saka quran waya sanum se de quran jawab ra ko quran majid sachi ما قران نه تاسو سکا حجاز مقدس تا نو راغلي مکه مو غزنی تا نو راغلي مدینه منوره تا نو راغلي غاری ایرا تا نو راغلي بر صغیر پاک می تا چینه راغلي دارلو مهدی وغان تا چینه راغلي بیر باندی تا چینه راغلي ما قران هوایا به رقم دیکھوي قران جواب را کو پیلو هم ما ما قران نه تاسو سکا ما دنیا تا چار اوړي دنیا تا چار اوړي قران جواب را کو نزل به روح الامين دنیا تا جبرائيل امين راول ما ماي پچانا زير شي قران جواب را کو نزل على محمد ماي قران دا پروانه دا چاډا پیغام دا چاني هچا دغه رتن راغلي وایا صدر دغه رتن راغلي وزير اعظم دغه رتن راغلي بل خان دغه رتن راغلي بچا دغه رتن راغلي قران جواب را کو تنزيل من رب العالمين تنزيلم من رب العالمين ما قران نه تاسو ګر میاشتې ډېرې دي محرم الحرم میاشتہ سفر المسفر میاشتہ ربيع الاول میاشتہ ربيع الثاني جماد الاول جماد الثاني رجب المرجب شعبان المعظم رمضان المبارك شوال المكرم ذي القعده ذي الحجه ما قران وایا کوم میاشتې دنیا دراغني قران جواب رب شهر رمضان انزل فيه القران نورز داو چې کوم سیس دا چې دا کوم سیس نسبت د قران سره شي هغه شان ولوي مونږ ګناهګاری د قیامت ورځ به سفارش حافظان کوي حافظان مدرسې کې تیاری کوي مدرسې ضروري دي کنه وای ضروري دي کنه دي تاسو په پته وي هر کار کې الله تبارک وتعالى مدرسې ته اهمیت ورکړي بیا مدرسې امت کا قاری ورکړي مدرسې امت کا حافظ ورکړي مدرسې امت کا قاری سی ورکړي مدرسې امت کا مبلغ ورکړي مدرسې امت کا مجاهد ورکړي مدرسې امت کا شیخ القران ورکړي مدرسې امت کا شیخ الحدیث ورکړي مدرسې امت کا مجاهد ورکړي مدرسې امت کا مبلغ ورکړي مدرسې امت کا محدث مفسر شیخ الحدیث
نن سبا کے سومرا انقلاب تھے گام درزی دا ولی نما کے اوکا سوئی مفتی سردار افغانی شہید رحمت اللہ علیہ فرمائی وہ ما دے اوکا روی یا اوکا سوئی چھ مولا مولا عمر انقلاب روزی ما دے وچ نجی مولا عمر امت دا مدرسے وال کڑے وہ انقلاب مدرسے سرا گئے انقلاب وی یو کا سوی جی مبکر اسلام مفتی محمود رحمت اللہ علیہ انقلاب راوستے بیما دوی جی تگی مفتی سے امت دی مسلم امت دی مسلم دا مدرسے ور کرے انقلاب مدرسے سے راگے وا انقلاب یو کا سوی داو دو تبلیغ سر انقلاب راگے بیما دوی جی دعوت مانیم تبلیغ مانیم سے روزہ مانیم شب جمعہ شب اتوار مانیم چلا مانیم گش مانیم اور اگبا مانیم ڈول نزیات پک اکرام مسلم مانیم تو چازا ما اکرام مسلم منما خدا و دو تبلیغ شروع کریں مولانا الیاس کان دہلوی رحمت اللہ علیہ نے اور مولانا الیاس کان دہلوی رحمت اللہ علیہ امت مسلمہ مدرسے ور کڑی انقلاب مدرسے سے راگڑی وہ انقلاب ہاں مدرسہ ہے تو توحید ہے مدرسہ ہے رسالت ہے مدرسہ ہے تحفظ حق میں نبوت ہے مدرسہ ہے ناموس صحابہ ہے مدرسہ ہے دعوت و تبلیغ ہے مدرسہ ہے عدالت ہے مدرسہ ہے صداقت ہے مدرسہ ہے شجاعت ہے مدرسہ ہے حیا ہے مدرسہ ہے وفا ہے مدرسہ ہے تقوی ہے مدرسہ ہے توکل ہے مدرسہ ہے صبر ہے مدرسہ ہے شکر ہے مدرسہ ہے ایمان ہے مدرسہ ہے اسلام اور مدرسہ ہے تو پاکستان ہے دا پاکستان دا مدرسو برکت دی بولو دا پاکستان جی موجود دی دا ایٹم بم برکت ندی زد ایٹم بم برکت نمان زما شیخ و مربی مولانا حسن جان شہید شو ایٹمی تا کتی مفتی تقی عثمانی سے باندھے قاتلانہ حملہ ہوا ایٹمی تا کتی زندگی باقی صحبت باقی نہ موت سے ڈر ہے نہ جینے کا ارمان ہے ایک جان ہے ناموس رسالت پہ قربان ہے وہ آخر دعوانا الحمدللہ رب العالمین